الشبان يدخلوا في ظروف ممكن سهلة، ولكن الحمد لله دخلوا في مباراة صعيبة في وقت صعيب وبينوا الإمكانيات تاعهم. و on peut dire qu'ils ont fait même carrément la différence. Par exemple, si on voit le هدف اللي سجلناه، une passe de Fares, je pense une remise de Badaldin Wanani pour le but de Riyad. Donc حاجه ايجابيه اليوم، je pense اليوم ils ont passé un moment pour eux historique parce que اول مره تلبس القميص تاع المنتخب، مش حاجه سهله، مش حاجه صغيره. ان شاء الله يستاهلوا هذا الفوز ويستاهلوا لعبوا في هذا الملعب.